عشان وصلت لناسي بزح مكرا بزح صبوق بزح ما كم زرلا فلقنا إنا مالتي جن إمنا جن صح نقول خمسة جرة بحر تشاجرة صح نقول زبرة خاتي تشاجرة أو درجة زي كذا صحيح خمسة جرة إلنا صبوق حلم صبوق رأي صبوق تمنيت تمنينا أنا سديت إنا جن بزح واقع إنا خاتلنا مالتي سلزة واقع قي كفلك بزح مسوات قي كفلك من نجر المس يلي مالتي سلزة يتبع عرشون لك حمتو سديت كنا وصلت لنا بزح واقع خاتلنا وطينا زلنا يوب بزح واقع يخفى لنا يبركت جن دحر بزح دخام دحر بزح تسفخ يقول كان دحر سعرنا جن فرد خمنا فرد سعرنا كم نركز إيه لما عندي حسلكم سلام فيروس عقوي زخوركم من سخار كنا ناتنا بيتساب كمينكم كوراتي أنا زبير مسكن صبغ لكم كم تعنا سلام بالله سلام كتلو سلام كتلو أنا وترتميت أنا كوراتي هذا كان لي حدش تسمعكم كم سلام هذا سبسكرايب وغير بيتسابكم يوم بيتسابكم بما شير لايك كومنت لابوركم لبزح حوات صحبور ويهم كوراتي هنا لو ما تدعم إيدا سيدني كم تم توزعهم هو يوتيوب عم بش النية مالتي بيتساب يوتيوب كفيلني خالك يميرني نحر بزح دخم نحر بزح مسواتي كم سؤالكم يوتيوب بتعمي خبير بتلي كنت هنا واقع هم خلكا أو تسرح الصوت بوتاسول لهم سبات فلتويهم جن ياو تسفخي قرط كان حر سارحة تسفخي قرط كان حر سعر كان فرد خم كان فرد على حركم ديت سنقية لما عند حيتلكم مزيان سدت موز أنا ذي ترفنا ببزح نجا كنت قمر لنا خلينا مالتي مخنياتو مست جزء أخذ فرد جزء هذي ريحون أونلاين بقى أظن صراحة تسبوا أونلاين بفيسبوك وبيوتيوب بتيك توك يوسلازة بس هذا كا إحنا ود جزينا بدنا بتتعاملنا كم هاجرنا أونلاين تفرحنا خلينا بتلي كذا كان نسوي مالتي نجزة شيء كذا لكن شبكة بنص أيو كاب نايم مخنا فيديو سكرول لا جرنا جزينا كاب نقاتلو عاود أخونا ساعتنا حاجتنا عمل إن خيرنا نيشان حاجة سخن إمالتي ما تسكولي كذي لا تثبت كأيت نبري ما تسكولي كذي جنزة لا رخا كأيت هذه إذا كن قوام سرح لزخنا تتأنج كن حجتاتو عملي كن تأي كن تراجع كن كيف كن كتكمل تغلا كن مالتي كوراتي يوتيوب كن حجتاتو فريق كتاتو تلخاي حجتاتو كيف كتاتو تلخاي للوين يو حجتاتو كيف كان حرقها يبلغ هذا يخلك أيو حجتاتو أتنعها فريق كان حرقاتي خيجن قليل يوم مالتي كوراتي إننا نجزا شركات لكن بتلي مالتي بتلي نجزا شركات لكن بيزي مجان بدأ من قال كلا أي مثلا متعمي خبير مالتي يمكن ناس عشرة كان أي مدامات لكن جن كلا جوال لكن خنا جروب فتر كان ساعات كان ملئ خن حبتاتو كل نجر عمل خن عاد خن عاد خن دخلنا نيشان حاجز يخنا كان يوم مالتي يمكن هذا درس كان نجر كنت دور خن دخلنا خن عين سرح أي خلق لكاي أبعد تسخنا نايف متى كل جزء تقعدين خنا كل جزء في دنيا تطوينا كل جزء ناي مدامات شغالة خنا عين نبري صح نقول نبالنا هي وتكن مرحنا صح نقول عدنا علينا نورنا كن مرحنا مالتي سلازة إذا كنت جبرت خينا خاني أو خينا نيشان بيزنس ندحر عينا يخينا أو خينا نيشان سرحنا نحر سرحنا خينا منم زين الوقت قالوا قداي ينا مالتي وهنياتو ذو سرحت زي منم تتنقع دليل خوفت خان نحر وانا ودليل نحر اللي كان خوفت خاسي سرحت زي سريحس أو ذكر صحية للإمة نحر اللي نخونه منم نقدر ليكال اللي يكال يوم مالتي خراتي سلازة لطفنا يجزي أهلنا بزح واجا حكينا بزح أنا ما نشكرون لاجرنا بزحات يتبعت عيننا بزحات تيك توكات عيننا بزحات فيسبوكات عيننا أنا ما تنام جالس لذا كما دامي سسافنا خلنا بعنا اللي بعنا لا سرحنا يتوبنا كعبي نجار مالتيو نا دامي دس ذا كان نجار ولا بزح واجا حكي كن زخف القايو واجا من نجار تروه إخا ولا جزي نوح مالتيو سلزي لك أنا استيو أحواتي تتقامل لهم كل كنيكوتي مالت أنا هذي سلا يوتيوب كم تسموت هو كم سدت له هو أقدي ما تزبط أميرة كأنه راح مسرح ولا حاسة مالتي جن زبير مسكن حدوان أي رفدي أو تبغى جذا جاميرة يا تبغى جذاها أو زوج إحنا زبير مالتي جن هذا سدت هذا اللي خنكن بتسرح عند سرحان فتيكا يوتيوب كنا سد أنكن إديتينج كلا جوال تليفون إديتينج لا تمهركن بقى مال كل نجار لوني أو يوتيوب تروح يا خمن نجار كم زي يعني رمي ما تعرف نجار اللي مثلا نيرو مالتي يمكن كافت بزح نجار جن حقتها وانا حقتها تتكلم مال إنك لحقتها أصنعنا أصنع خن عند حلقات ممكن يو تخفت تخفنا عن كم بخماية لكن يفوتي دك مدامي أنا كورتي أنا بدعمية لمسكن مالت يوتيوب ولا يفلق كلات ولا فلتتي هالنخا يوتيوب حارسب ويكل التسب عايشون في بفلسم تأمر مالتيه أنا كلكم تحدث الكي بتقرنيا يخون بمحرنيا يخون بتاعنا كان لي بيتسب كابل بيئة لمسكن مهنياتو بنايكاتهم دكف بنايكاتكم حاجز موران سلة برات تعنية أو درجازي بس حني أخبر أنا بيني أي مش مفكوين هنا مالتيه مهنياتو نحرب على تنا لعنا ترجع جفنا خوينا أرس براسكن كترجع جفن يما نلوت بس مكنيات يلا مالتيه بيتسبنا ሁላችሁንም የቻናሌ ቤተሰብ አመሰግናለሁ አከብራችኋለሁ ወዳችኋለሁ ሁላችሁም ማለት ነው እና ተስፋ እንዳትቆርጡ ነው ያው እኔ
ከደከምኩት ከከፈልኩት ዋጋ ምናምን እንትን ባይሆን ግን የሆነ ጊዜ ግን ለካ ኢትዮጵያ ስንገባ ተስፋ አለን ማለት ነው። ትንሽ ተስፋ ይሰጠናል። ምክንያቱ አሁን ካለው ኑሮ ውድነት አሁን ካለው እንትኑ ኢትዮጵያ በጣም ከባድ ስለሆነ እንደዚህ ጎና ጎን ስራችን የሆነ ስራ ከፍተን ራሱ ዩቱባችንን እንደዚህ እርስ በራሳችንን ተደጋግፈን የማንለወጥበት ምክንያት የለና ቤተሰቤ ካብ ልቤ ለመስገን ኩለኹም ማለት እዩ ብሓቂ ብጣዕሚ እዩ ደስ ይብለኒ ንሳትኩም እውን ዝደኸምኩምዎ ዝፃዕርኩምዎ ፍረ ድኻምኩም ክትረኽቡ ካብ ልቢ ምና ማለት ይኮራቴ በእርግጠኝነት ከዓ ክትረኽቡ ኢኹም ዝደኸመ ሰብ ዝፃዓረ ሰብ ፍረ ፃዕሩ ዝኾነ ግዜ ዝኾነ ወቅቲ ናይ ባዕሉ ግዜ ኣለዎና ተስፋ ከይቆረፅና ሰሳትና ተደጋጊፍና ሕዚ እውን ከምቲ ትማሊ ነደጋገፎ ከምቲ ትማሊ ንተሓጋገዞ ዝነበርና ሕዚ እውን ተደጋጊፍና ተደጋጊፍና ዘይንልወጠሉ ምክንያት የብላይ ማለት ግን ከም ኣነ ግን ዩቱብ ብእውነት ሕግታቱ ፈሊጠ መጀመርታ ተዘኣትዮ ነይረ ማለት ቀሊል እዩ ብዙሓት ሰባት ብዙሕ ዋጋ ዝኽፈለና ዩቱብ እንታይ እዩ ተልኩም ከም ኣነ ከም ዝተዓዘብክዎ ተኾይኑ ዩቱብ ሕግታቱ ፈሊጥና ዘይምእታውና ብጣዕሚ ዋጋ ኣኽፊልና እዩ የኽፍለካ እዩ ሕዚ እውን ማለት እዩ ሕግታቱ እንታይ ከተማልእ ከም ዘለካ ማለት ብኸመይ ኢኻ ሰዓትካ ክትመልእ ከም ዘለካ ብኸመይ ኢኻ ሰብስክራይብካ ክትዕቢ ከም ዘለካ ብኸመይ ኢኻ ብቻ እዚ ነገራት እዚ ዩቱብ ልጀመርና ኦልሬዲ ጀሚርና ኣለና ተስፋ ተይቆረፅና ንቐፅል ማለት እዩ ግን ምናልባት ገና ህዚ ኣብ ጅማሮ ዘለና ገና ኣብ ሰብስክራይብ ዕብየት ገና ኣብ ሰዓት ዕብየት ዘለና ሰባት ግን መጀመርታ ሕግታቱ ኣፅኒዕና ተናኣቲ ይመረፅ ከም ኣነ ማለት እዩ ምክንያቱ ኣነ ኩሉ ነገር ስለዝረአኽዎ እስካብ ዛለማዓንቲ እስካብ ዘኽፍያ ዝረአኽዎ ብዙሕ ዋጋ ስለዝኽፈለኒ እዩ ማለት እዩ ግን ቢሆንም እግዚአብሔር ይመስገን ማለት እዩ ምክንያቱ ካብ ውሽጥኻ ሓደ ነገር ድሌት ኣለካ እዚ ነገር እዚ ክገብሮ ይኽእል እየ እዚ ነገር እዚ ክሰግሮ ይኽእል እየ ኢልካ እንድሕር ተበጊስካሉ ካብ ውሽጥና እንድሕር ድሌትና ተበግሶ እንድሕር ሃልዩና ኮይኑ ዘይከኣል የለይ ማለት እዩ ኣይኮነ ዩቱብ ስደት እውን ክኢልና ስለዝኣመናሉ ፅባሕ ተስፋ ጌርና ከምዚ ገይረ ሰሪሓ ከምዚ ገይረ ተለዊጠ ክዓቢ እየ እና ስለዝኣመና ስደት ንዓርሲ እውን ክኢልና የንኸለና ማለት እዩ ስለዚ ንጠቐመሉ እየ ዋናው ነገር ና ግዜና ኣብ ናይ ማዕልትና ንጠቐመሉ ሎሚ ግዜኻ ዝሰርቕ ነገራት ብጣዕሚ ብዙሕ እዩ ኣብ ቲክቶክ الفرق ساعات تلك أتيقا ساعات كلتا ساعات تحلفوا الجزء يوم مالتي سلازة ياو أفتي تيك توك بيو أفتي فيسبوك بيو أفتي صحق انت اللي حلفنا هي كزي يا أغلنا لو مجزينا عندنا إنفستيجرنا كنت كمولو نخلينا بيتسر نا ሁላችሁንም ተስፋ እንዳትቆርጡ ነው የምላችሁ ደስቲ ተስፋ ሳትቆርጡ በርትታችሁ ስሩ ይቻላል ምንም ነገር የማይቻል ነገር የለም ዋናው የእናንተ ፍላጎት ነው በቃ ፍላጎት ካላችሁ የፈለገ እንትን ቢገጥማችሁ ራሱ ትነሳላችሁና ተስፋ ሳትቆርጡ ቻናላችሁ አሳድጋችሁ ምናልባት ኢትዮጵያ ስትገቡ በተለይ ማለት ነው እዚህ ሀገር ያው ምንም ለመስራትም አይመችም ግን ለመስራት የሚመቸው እዚህ ሀገር ያው በተለይ የመዳም ቅመሞች ማለት ነው ያው አብዛኛው ሸቃላዎች የቤት ሸበካ ስላለን በሱ አድርገን ሰዓታችንን መልተን አገራችንን ከገባን በኋላ ያው እንደዛ ብለን ለመስራት ስለሚመች እዚህ ሆናችሁ ሰዓታችሁ ሞልታችሁ አገራችሁ ውቡና እርትታችሁ ስሩ እላችኋለሁና ቤተሰብ ሁላችሁንም ግን አመሰግናለሁ የምር ማለት ነው ከልቤ ነው አመሰግናችሁ ሁላችሁም በትግርኛም በአማርኛም በኦሮምኛም በሁሉ ቋንቋ የምትከታተሉኝ ያው በእናንተ እገዛ በእናንተ ደገፍ ነው እዚህ የደረስኩት እንጂ በኔ ችሎታ ወይም በኔ እንትን ብቻ አይደለምና አመሰግናችኋለሁ በድጋሚ እና
እና ስሩ ቤተሰብ ስሩ፣ ተስፋ ሳትቆርጡ ስሩ ነው የዛሬ መልእክቴ። ይሄ ይመስላል። ያው እኔ ቢከፍለኝም ባይከፍለኝም ግን የሆነ ተስፋ ይሆናል። እኔ አሁን ገና ሰዓት ሳልሞላ የሆነ እንደዚህ ዩቱብ ከፈለኝ ምናምን የሚል እንትን ከሰማት ኦኬ ለካ ምናምን ብዬ ተስፋ ስለማድረግ የነበረ ያው ለእናንተም ገና ክፍያ ላይ ያልደረሳችሁ ትንሽ ተስፋ ይሆናችኋል ብዬ ነው ያቀረብኩት የዛሬ ቪዲዮ ይሄ ይመስላልና ቤተሰብ ከልቤ ለመስገን ህዝቡን በድጋሚ ያኔ ሌላ አልኩን አለማት ብሪና እዚያ አትመስል ባይ ባይ